تیوگیں ملک ءَ موبائل سروس ادارکی معطل دارگ بوتگاں۔ اسلام آباد، کراچی و بلوچستان ءِ بازیں دمگاں موبائل سگنلز بنداں، انٹرنیٹ سروس ہم اثرمندیں۔ درستیں نیٹ ورکس 4G انٹرنیٹ بند کنگ بوتا۔ تہی کارانی وزارت ءِ گوشگ ایں کہ تیوگیں ملک ءَ موبائل سروس ءِ ادارکی معطل دارگ ءِ فیصلہ کنگ بوتا۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ کہ مئے سسٹم انٹرنیٹ ءَ گوں بندوک نہ ایں، نیٹ ءِ بندش ءِ سبب ءَ فرق نہ کپی۔ موبائل سروس ءِ معطلی حال میڈیا ءَ دیستگ۔ الیکشن کمیشن تیار ایں کہ گچین کاری ساپ ءُ پلگارے بنت، ووٹرز وتی مرضی ءِ امیدوار ءَ ووٹ بدیاں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ موبائل فون سروس ءِ بحال کنگ ءِ لوٹ کتگ۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ من پارٹی ءَ کڈنی داتگ کہ موبائل فون ءِ سروس ءِ بحالی ءِ واستہ الیکشن کمیشن ءُ آمید گس ءَ چہ رجوع بکناں۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ موبائل سروس بند کنگ ءُ 25 کروڑ پاکستانیاں گوں زوراکی کنگ بوتگ۔ تہی کارانی وزیر ءَ گوں لوٹ کنیں کہ موبائل سروس زوت بحال کنگ بہ بیت۔ تہی کارانی وزیر ءَ گوں فون سروس بند کتگ ءُ کجام ناشرکاری ءِ ہلاف ءَ کاروائی کتگ۔ بازیں جاگہاں شکایت پیداکاں کہ عملہ رکشہ ءِ سرا سامان سرگ کنگ ءَ انت۔ ایم کیو ایم ءِ سینئر راہشون فاروق ستار ءَ گوشتگ کہ انٹرنیٹ ءُ موبائل سروس ءِ بندش جوانیں گپے نہ اِنت۔ گچین کاری ءَ اڑوکی جوڑ کنگ بوگ ءَ، الیکشن کمیشن نوٹس بزوری۔ سندھ ءِ درستیں شہراں گچین کاری نیاں، ریفرنڈم ءَ ایم کیو ایم ءِ پچ کپتگیں سیٹاں واتر پچ بہ کن انت۔ این اے 259 ءُ پی بی 26 کیچ ءَ پولنگ ءِ عمل برجاہ ایں، بلے ووٹنگ ءِ عمل باز سست ایں۔ دومی نیمگ ءَ تیوگیں ضلع ءَ انٹرنیٹ ءُ موبائل سروس معطل بوگ ءِ سبب ءَ میڈیا نمائندہاں ہوار لس مہلوک ءَ جنجالانی آماچ ایں۔ خضدار ءَ گچین کاری عمل بندات بوتگ۔ پی بی 19 ءَ ووٹرزانی کچ 125,357 ایں۔ پولنگ ءَ زالبول ءُ چک مزنیں کچے ءَ بہر زورگ ءَ انت۔ خضدار ءَ پولنگ ءِ نیام ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ما پارلیمنٹ ءَ نندیں ءُ مئے امیدوار مئے گوما اوشت انت۔ امیدے کہ مئے آزاد امیدوار سوبمند بوگ ءَ پد مارا جوان کن انت، گچین کاریاں پد ننداک جن انت ءُ پارلیمنٹ ءَ چہ دشکس بوگ ءِ فیصلہ نہ کن انت۔ گوادر ءِ دمگ پسنی ءَ لس گچین کاری ءِ واستہ پولنگ بندات بوگ ءَ پیسر دو پولنگ اسٹیشنز ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءَ ہچ وڑیں تاوان نہ بوتگ۔ پولیس ءِ ردا بلوچستان ءِ ضلع گوادر ءِ دمگ پسنی ءَ پولنگ بندات بوگ ءَ پیسر دو پولنگ اسٹیشن ءِ نزیک ءَ تراک اشکنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ ایں کہ اولی تراک محلہ وارڈ نمبر 7 ءَ بوتگ ءُ دومی تراک بنگلہ بازار وارڈ نمبر 1 ءَ پولنگ اسٹیشن ءِ نزیک ءَ بوتگ ءُ تنیگت ءَ ہچ قسم ءِ جانی تاوانے نہ بوتگ۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ نعیم افغان ءَ لوگی بانک ءِ ہمراہ ووٹ کاسٹ کتگ۔ چیف جسٹس ءُ آئی ءِ لوگی ءَ کوئٹہ بوائے اسکواڈ ہیڈ کوارٹرز ءِ پولنگ اسٹیشن ءَ ووٹ کاسٹ کتگ۔ اے موہ ءَ آئی ءَ گوشتگ کہ چیف جسٹس نعیم الرحمان کہ مہلوک وتی ووٹ ءَ بہ دیاں ءُ وتی فرض ءَ پیلو بہ کناں۔ پاکستان ءَ لس گچین کاریانی واستہ ووٹنگ برجاہ ایں۔ بلوچستان ءِ بازیں ضلعاں پولنگ اسٹاف گار ایں۔ اے بابت ءَ حلقہ ووٹ دئیوکانی گوشگ ایں کہ پی بی 28 ضلع تربت ءَ پولنگ اسٹاف نہ رستگ، جبکہ پی بی 27 مند، دشت، تربت ءَ ہم پولنگ اسٹاف بیگواہ ایں۔ پی بی 25 بلیدہ ءَ ہم پولنگ اسٹاف موجود نیست ایں۔ الیکشن کمیشن ءِ نوٹیفکیشن ءِ ردا پولنگ ءِ وہد سہب ءِ 8 بجہ چہ بید وقفہ ءِ بیگہ ءِ 5 بجہ داں برجاہ بیت۔ سندھ ءِ ادارکی شنگکاری ءِ وزیر محمد احمد شاہ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکاری ءِ ویلاں گیشی بوگ ءَ انت، چریشی ءَ موبائل سروس بند بوتگاں۔ کراچی ءَ رسانکدراں گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے فیصلہ نگیگیں جاور ءِ سبب کنگ بوتگ۔ کراچی ءَ بیلٹ پیپرز ریکور کنگ بوتگاں، 2 2.5 کلاک ءَ چہ پولنگ ءِ عمل امنی وڑجاہ بیت۔ ادارکی سرکار ءِ کوشست کہ امن ءُ ایمنی ءَ گوں گچین کاری ءِ عمل ءَ سرجم بہ کنت۔ ٹیچنگ ہسپتال سبی ءَ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ ہسپتال ءَ دوا ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ نادراہانی گوشگ اِنت کہ سرکار ءُ محکمہ جان سلامتی ءِ نادلگوشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں، ہسپتال ءَ صفائی ءِ ہم ہچ وڑیں نظام نیست اِنت۔ شہداد کوٹ ءَ یلہ چریں کچکانی ورگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ گوستگیں 6 ماہ ءَ چک ءُ زالبولاں ہوار بازیں مردمے ءَ کچکاں وارتگ۔ دومی نیمگ ءَ میونسپل کمیٹی ءِ واکدارانی نادلگوشی ءِ سبب ءَ کچکانی ورگ ءِ ویلاں روچ پہ روچ گیشی آہان اِنت۔ ہسپتال ءَ کچک ورگ ءِ انجیکشن ہم مہلوک ءَ رست نہ کنت۔ بارکھان ءَ وانگ ءُ زانگ ءِ نظام درگا درگان اِنت۔ بارکھان ءَ وانگ ءُ زانگ ءِ نظام ءِ گہتری ءِ واستہ بلوچستان ءِ سرکار ءِ نیمگ ءَ کروڑاں کلدار ءِ فنڈز منظور بوتگ، بلے زانگ نہ بیت کہ اے فنڈز کجا خرچ کنگ بوتگ اَنت۔ چکانی واستہ وانگ ءُ زانگ ءِ ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ شہداد کوٹ ءِ مہلوک ءَ چہ گوست ءِ سرکار ءَ باز دلپروش اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوستگیں بازیں وھد ءَ چہ ما ووٹ داتگ ءُ وتی نمائندہ گچین کتگ اَنت، بلے آہاں مہلوک ءُ شھر ءِ دیمروی ءِ ہچ وڑیں کار نہ کتگ۔ شہداد کوٹ ءَ گوستگیں 40 سال ءَ پیپلز پارٹی حاکمی بوتگ، بلے مروچی ہم شہداد کوٹ ءِ شہر دیمروی ءُ بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔